बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दरूद व सलाम की मुनफरिद किताब अल्फ़ियतुस्सलावात अला फ़ख्रिल मौजूदात के हिस्सा पंजम और आखिरी हिस्से की क़िराअत का शर्फ़ हासिल करते हैं। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल उलमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल फ़ुक़हा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल फ़ुसहा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिन नुसहा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल बुलगा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल खुतबा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिस सुलहा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल हुलमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल हुकमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल हुनफ़ा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिस सुअदा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिश शुहदा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिश शुफ़आ, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिश शुरफ़ा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल कुबरा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल कुरमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिर रुहमा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल गुरबा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल कुरना, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिद दुरफ़ा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल उमना, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल उतक़ा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिन नुजबा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिन नुक़बा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल अख़िल्ला, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल अहिब्बा, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन फ़सीहिल लिसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अजीबिल बयान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अमीमिल इहसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सलीमिल जनान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन ताबिइर रिज़वान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन वाइद बिल कुरआन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मारूफ़ फ़िल अदियान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मशहूद फ़िल आज़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन दाई इलल ईमान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन हादिल इंस वल जान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन ताम्मिल गुफ़रान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बादिल इंसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अल-फ़ई सबील हाकिम सुब्हान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन माहिल बिदअ वल इस्यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन राफ़िल कुफ़्र वत तुग़यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन हत्तालिल अजफ़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन गालिब बिस सुल्तान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन ज़ाहिर बिल बुरहान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन तवील अहदान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुअती बिला हुस्बान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुसाइसिल बुनियान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बदीअ तिब्यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मलीहिल वजह वल बुनियान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुहसिन इलल जीरान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन वाई अल उज़ुनान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुबल्लिग़ इलल जनान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुंजी अनिन नीरान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुशय्यिदिल अरकान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बैन लि अहलिल ऐक़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नातिक़ बिल फ़ुरक़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुक़र्रब बिल क़ुरबान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन साफ़िह अन अहलिल उद्वान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मबऊस इला काफ़्फ़तिल इंसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुस्तग़नी अन तीजान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मअमून अनिल ख़ज़लान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मासूम वत तुग़यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मशहूर फ़िल बुल्दान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अता बिशफ़ाइल अबदान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन आफ़ा मिनल अमद वन निस्यान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुसक़्क़िल मीज़ान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मग़तम अला अहलि हमीन आन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुर्तफ़े बिश्शान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुहर्रम अलल अर्द वद्दीदान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन आबिस अनिल किज़्ब वल बुहतान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नाशिर बिला कितमान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुरग़्ग़ब इला ख़ैरातिल हिसान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन मुअती अल अमान, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन वाहिबिल लुअलुअ वल मरजान,
اللهم صل على محمد المكرم بالروح والريحان. اللهم صل على محمد المحمود في كل مكان. اللهم صل على محمد الثابت عن التقلان. اللهم صل على محمد المعجز الخلق عن الإيتان. اللهم صل على محمد بمثل أقصر سورة من القرآن. اللهم صل على محمد رحمة الرحمن السبحانه. اللهم صل على محمد النبي الغافر الحنان. اللهم صل على محمد حبيب الساتر الرحمن. اللهم صل على محمد كليم الملك الديان. اللهم صل على محمد رسول الملك المنان. اللهم صل على محمد الفصيح الكلام. اللهم صل على محمد الفقيه العلام. اللهم صل على محمد المظلل بالغمام. اللهم صل على محمد البدر التمام. اللهم صل على محمد الكريم البسام. اللهم صل على محمد العدل القسام. اللهم صل على محمد المطهر من الآثام. اللهم صل على محمد المبشر بالمقام. اللهم صل على محمد ذي الجود والإكرام. اللهم صل على محمد ذي الشرع والأحكام. اللهم صل على محمد ذي العفو والإنعام. اللهم صل على محمد أفضل الكرام. اللهم صل على محمد شفيع الملك والأنام. اللهم صل على محمد ذي الخلق العظيم. اللهم صل على محمد ذي القلب السليم. اللهم صل على محمد ذي الكريم العميم. اللهم صل على محمد ذي العطاء الجسيم. اللهم صل على محمد ذي العفو عن اللئيم. اللهم صل على محمد ذي العز المقيم. اللهم صل على محمد ذي الورد المستقيم. اللهم صل على محمد السيد الحليم الكريم. اللهم صل على سيدنا محمد السيد الرؤوف الرحيم. اللهم صل على محمد في جنة النعيم. اللهم صل على محمد رسول الملك القديم. اللهم صل على محمد سيد ولد آدم. اللهم صل على محمد النبي الطيب المبارك. اللهم صل على محمد النبي البشير النذير. اللهم صل على محمد النبي المصطفى. اللهم صل على محمد النبي المتبع. اللهم صل على محمد النبي المرتضى. اللهم صل على محمد المهتد النبي المهتدى. اللهم صل على محمد النبي المقتدى. اللهم صل على محمد النبي الأمي. اللهم صل على محمد النبي المكي. اللهم صل على محمد النبي المدني. اللهم صل على محمد النبي العربي. اللهم صل على محمد النبي القرشي. اللهم صل على محمد النبي الهاشمي. اللهم صل على محمد النبي الحجازي. اللهم صل على محمد النبي البراري. اللهم صل على محمد النبي الطهامي. اللهم صل على محمد النبي الحرمي. اللهم صل على محمد النبي الأبطحي. اللهم صل على محمد النبي الأتقي. اللهم صل على محمد النبي الذكي. اللهم صل على محمد النبي الوفي. اللهم صل على محمد النبي الحفي. اللهم صل على محمد سيد الكونين. اللهم صل على محمد النبي القبلتين. اللهم صل على محمد الناسخ الثقلين. اللهم صل على محمد الناسخ الملتين. اللهم صل على محمد صاحب الحرمين. اللهم صل على محمد جد الحسن والحسين. اللهم صل على محمد خاتم النبيين. اللهم صل على محمد شفيع المذنبين. اللهم صل على محمد قدوة المتقين. اللهم صل على محمد إمام المرسلين. اللهم صل على محمد قائد الغر المحجلين. اللهم صل على محمد رب العالمين. اللهم صل على محمد شبه بالنجم إذا هوى. اللهم صل على محمد من لم يضل وما غوى. اللهم صل على محمد من لم ينطق عن الهوى. اللهم صل على محمد من نطق بوحي يوحى. اللهم صل على محمد من علمه شديد القوى. اللهم صل على محمد من دنا فتدلى. اللهم صل على محمد من كان قاب قوسين وأدنى. اللهم صل على محمد من أوحى إليه ربه ما أوحى. اللهم صل على محمد من صدق فؤاده ما رأى. اللهم صل على محمد من كسر اللات والعزى. اللهم صل على محمد من هدم مناة الأخرى. اللهم صل على محمد من أي قسمة ضيزى. اللهم صل على محمد من جاء عندك بالهدى. اللهم صل على محمد من لم يؤثر الحياة الدنيا. اللهم صل على محمد من وعدته
أن يرضى اللهم صل على محمد من أعرض عمن تولى اللهم صل على محمد من هديته فاهتدى اللهم صل على محمد من جزيته بالحسنى اللهم صل على محمد من بلغته غاية المنى اللهم صل على محمد من أمرته فاقتدى اللهم صل على محمد من نهيته فاتقى اللهم صل على محمد من جده الذي وفى اللهم صل على محمد من كان فؤاده أوفى اللهم صل على محمد من سعيه سوف يرى اللهم صل على محمد من يجزى جزاء الوفاء اللهم صل على محمد من إلى ربه المنتهى اللهم صل على محمد من ربه أغنى وأقنى اللهم صل على محمد من ربه أضحك وأبكى اللهم صل على محمد من ربه خلق الذكر والأنثى اللهم صل على محمد من النطفة إذا تمنى اللهم صل على محمد من ربه رب الشعراء اللهم صل على محمد من ربه أهلك عادنه اللهم صل على محمد من ربه قوما نطغى اللهم صل على محمد من أحبه ربه وما قلى اللهم صل على محمد من الآخرة خير له من الأولى اللهم صل على محمد من بلغ جنة المأوى اللهم صل على محمد من نزل عند سدرة المنتهى اللهم صل على محمد من زاره الملأ الأعلى اللهم صل على محمد من رأى من آيات ربه الكبرى اللهم صل على محمد من لم يرق بصره وما طغى اللهم صل على محمد من ذكر اسم ربه فصلى اللهم صل على محمد من له دار خير وأبقى اللهم صل على محمد من له العيش المنهى اللهم صل على محمد من له الدين المعلى اللهم صل على محمد من له الحوض المصفى اللهم صل على محمد من له القلب المجلى اللهم صل على محمد من له الدرجات العلا اللهم صل على محمد من له في الآخرة وما يتمنى اللهم صل على محمد من له الرفيق الأعلى اللهم صل على محمد من لا عز الآخرة والأولى اللهم صل على محمد مع الشمس إذا أصبحت اللهم صل على محمد مع الشمس إذا طلعت اللهم صل على محمد مع الشمس إذا أضاءت اللهم صل على محمد مع الشمس إذا استوت اللهم صل على محمد مع الشمس إذا ذالت اللهم صل على محمد مع الشمس إذا أدبرت اللهم صل على محمد مع الشمس إذا غربت اللهم صل على محمد مع الشمس إذا كبرت اللهم صل على محمد مع الشمس إذا انفطرت اللهم صل على محمد مع السماء إذا فرجت اللهم صل على محمد مع السماء إذا كشطت اللهم صل على محمد مع السماء إذا طويت اللهم صل على محمد مع السماء إذا انكدرت اللهم صل على محمد مع الكواكب إذا انتصرت اللهم صل على محمد مع الجمال إذا سيرت اللهم صل على محمد مع العشار إذا عطلت اللهم صل على محمد مع الصحف إذا نشرت اللهم صل على محمد مع الوحوش إذا حضرت اللهم صل على محمد مع البحار إذا سجرت اللهم صل على محمد مع النفوس إذا زوجت اللهم صل على محمد مع القبور إذا بعثرت اللهم صل على محمد مع الأرض إذا دكت اللهم صل على محمد مع الأرض إذا زالت اللهم صل على محمد مع الصدور إذا حصلت اللهم صل على محمد مع الكتب إذا قرئت اللهم صل على محمد مع الحسنات إذا ظهرت اللهم صل على محمد مع السيئات إذا أبدلت اللهم صل على محمد مع الحاجات إذا قضيت اللهم صل على محمد مع الدرجات إذا رفعت اللهم صل على محمد مع الجنة إذا أزلفت اللهم صل على محمد مع الليل إذا يغشى اللهم صل على محمد مع النهار إذا تجلى اللهم صل على محمد مع البكور والعشي اللهم صل على محمد مع من آمن واتقى اللهم صل على محمد مع من صدق واهتدى اللهم صل على محمد بعدد من صبح وصلى اللهم صل على محمد بعدد الرمل والثرى اللهم صل على محمد بعدد الوراء والبراء اللهم صل على محمد بعدد قطرات البحور وأمواجها اللهم صل على محمد بعدد الأمطار وقطراتها اللهم صل على محمد
मुहम्मदिन बिअदद ज़र्रात अश-शम्स व मनाज़िलिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअदद अस-समावाति व बुख़ूमिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअदद अल-अर्ज़ीन व सुक्कानिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअदद अल-हुसात व सुगूरिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअदद अल-उयून व लम्हिहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन बिअदद अल-अशजार व औराक़िहा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन कमा अमरतना बिस्सलाति अलैहि व सल्लल्लाहु अला नबिय्यिल उम्मी व अला आलिहि व सहबिहि अजमईन।